सूरतु सफ ये सूर छु मदनी आत मन छु चौदह आयात तो जुरुकु बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाह तआला सिंद नाव सत युस बे इंतहा मेहरबान रहम करन वोल छु سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم الله تعالى تسبيح چھ کرمس پرات تم چیزن یس آسمانن تہ زمینس من چھو تہ سو چھو غالب تہ حکمت وول يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون اے لوکو یمو ایمان چھو اونمت تو کیازی چھو سکت ونان یس نہ کران چھو كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون خدای اس نزدیک چھے یہ سخت ناپسندید حرکت زی تو ہی ونیو سکت یس کران چھونا ان الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص خدایا سے پسند تیم لوگ یم تیم سے جو وائت منز تیت پوش صف گنٹت چھ لڑان زن تو سودی وار چھ آسان یت ناگ آس کر تراؤن آمت اول سپود ام سی یہ معلوم زی اللہ تعالی سن خوشنودی سی تم اہل ایمان سرفراز سپدان یم تم سن وت من زوس گندن خاطر تو خطر تلن خاطر تیار آسان دویم کت سپز یہ معلوم زی خدایس یس فوج پسند چھو تات من چھ تری صفت آسان اکھ یہ سو گچ سوچت سمجھت اللہ تعالی سن وت من لڑن تو کن تھی وت من گھس نا لڑن یس فی سبیل اللہ کس تعریفس من آس نیوان دویم یہ زی سو گھس نا بد نظمی تو انتشارس من مبتلا سپدن بلکہ گھس مضبوط تنظیم سان صف گنڈت لڑن تریم یہ زی دشمنن ہندس مقابلس من گھس امچ حیثیت ناگ کر تراؤن آمت دیوارک پاٹ آسن وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ لِمَ تُؤْذُونَنِي وَقَدْ تَعْلَمُونَ أَنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ تو یاد کرو موسیٰ سن سکت یس تم پنس قومس ونم زی اے میان قوم کیو لوکو تو کیا چھو میں تکلیف دیوان حالانکہ تو چھو زانان زی بچھوس اللہ تعالی سن طرف تو ہی کن سوزن آمد رسول یہ کات چھے ام موجود فرماونا آمد زی مسلمان ما کرن پنس نبی صلی اللہ علیہ وسلم سید سوئے رویش اختیار یس بنی اسرائیلو پنس نبی سید اختیار اس کرمز نات پی یمن تی سوئے انجام وچھن یس بنی اسرائیلن وچھ فَلَمَّا زَاغُوا أَزَاغَ اللَّهُ قُلُوبَهُمْ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ پاتی التمو حجر ورتو خدائن تہ کر تہند دل حل اللہ تعالیٰ چھ فاسقن ہدایت دیوان یعنی اللہ تعالیٰ سن چھ یہ طریق زی یم لوگ پان یچن حج وت پکن تم پکن سہ خام خا سز وت تو یم لوگ تم سن نافرمانی پہ ڈٹت آسن تم کر زبردستی ہدایت ست راست روی ست سرفراز وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا
مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. یاد کرو عیسیٰ ابن مریم سن سوکات یس تیم ونمز ازی اے بنی اسرائیل بوشوز اللہ تعالیٰ سن طرف توہی کن سوزنا آمد رسول یہ چھے بنی اسرائیل چھ دویمی نافرمانی ہن ذکر آکھ نافرمانی از سو یس تیمو پنیس دور عروج کس آغاز اسمز کر تو دویم نافرمانی چھے یہ یس تیمو ایم دور کس آخر است بلکل اختتام اس پیٹ کر یہ میں پات ہمیش ہمیش خطر اللہ تعالیٰ سن فٹکار وہ تیمن یم دوشوے واقعات بیان کرنک مدہ چھو یہ زی مسلمان گسن اللہ تعالیٰ سنجس رسول صلی اللہ علیہ وسلم سید بنی اسرائیلوک یو طرز عمل ورتاون کے نتیجو نشی خبردار کرنین تصدیق کرن وول چھوس تت توراتس یس میں بروچ آمز تو بشارت دن وول چھوس اکیس رسول سنز یس میں پات یہ یس احمد آس ناو یہ چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق حضرت عیسیٰ علیہ السلام ہنزی ٹاکار پیشن گوئی ہن ذکر یمک مفصل ثبوت اسی تفہیم القرآن جلد پانچ اس مز یم آیت تشریح کران چھو دیتمت فلما جاءہم بالبینات قالوا هذا سحر مگر یل سو تیمان نشی ٹاکار نشانی ہت آو پات ون تیمو یہ چھو نانی وان دوک دراصل چھو لفظ سحر ورتاون آمد یت جائے چھو سحر جائد کس معنی اس مز بلکہ چھو دوک تو فریب کس معنی اس مز ورتاون آمد تا عربی لغتس مز چھ جائد اک پیٹ امک یہ معنی تی وید یعنی معروف آیتک مطلب چھو یہ زی یل سو نبی یم سندی ینج بشارت حضرت عیسیٰ علیہ السلام از دسمز پنہ نبی آسنے چھ ٹاکار نشانی ہت آو بنی اسرائیل تہ عیسیٰ علیہ السلام ہند امتن دت تہند نبوت دعوی فریب قرار ومن اظلم ممن افترى على اللہ الكذب وهو يدعى وون کس ہیکہ تس شخص سند کھت بوڑ ظالم اسد اس خدائس اپز بہتان گنڈ یعنی اللہ تعالیٰ سند سوزن آمتس نبیس دی اپز مدعی قرار تو اللہ تعالیٰ سندس یت کلامس اس تم سندس نبیس پہ نازل چھ سپدان ٹھہرائے نبی سند پنن بنومت کلام حالانکہ آس تس اسلام یعنی اللہ تعالیٰ برہ کن سہر اطاعت نمراونچ دعوت دن یعنی اول چھ پزس نبیس اپوز مدعی ون بجائے خود کم ظلم کی کجا کہ ات پہ یہ مزید ظلم یہ کرنے زی بلاون وول آس اللہ تعالیٰ سنز بندگی تو اطاعتس کن بلاوان تو بوزن وول آس درجواب تس لیک ساران تو تم سندس دعوتس زخ واتن خطر آس اپوز بہتان تو الزام ہند حرب استعمال کران یتھن ظالم چھ اللہ تعالیٰ ہدایت دیوان يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون يملكش پنو اس کیو فکو سی اللہ تعالیٰ سندس نورس چھت کرن یسان تو اللہ تعالیٰ سند فیصلہ چھ یہ زی سو پھہلائے پور پٹ پن نور خواہ کافرن گستن یہ کوتا تہ ناگوار هو الذی ارسل رسولہ بالہدی
سوی چھو یم پنن رسول ہدایت سان تے دین حق سان سوزمت چھو تاکہ تات کرے تمام دینن پر غالب خواہ مشرکن گستن یہ کوت آتے ناگوار یا ایوہ الذین آمنوا هل ادلکم علا تجارت تنجیکم من عذاب علیم اے لوکو یمو ایمان چھو اونمت بو ونوا توہی سو تجارت یوس داگ تلوونی عذاب نش توہی نجات دی تجارت چھو سو چیز یتھ مز انسان پنن مال وقت محنت ذہانت تو قابلیت چھو استعمال کران تاکہ تس گژھہ نفع حاصل امی رعایت چھو یتھ جائے ایمانس تو جہاد فی سبیل اللہس تجارت ون آمت مطلب چھو یہ زی ات وت من یل پن سوری کے استعمال کرو تیل گھو سہ نفع تہ حاصل اس برہ کن چھ بیان سپدان تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ بأموالکم وأنفسکم ذلكم خير لكم إن كنتم تعلمون ایمان انیو خدایس تہ تم سندس رسولس پیٹھ تہ جہاد کریو اللہ تعالیٰ سنز وتہ مز پنو مالو تہ جانو سی یہوے چھ تہند خاطر بہتر اگر تہ زانیو يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم اللہ تعالیٰ کرے تہند گناہ معاف تہ تہ کرو تتھن باغن مز داخل یمن بند کن کل آسن پکان تہ ابدی قیام کن جنتن مز کرو بہترین گر عطا یہ چھے بڑ کامیابی واخرا تحبونها نصر من اللہ وفتح قریب وبشر تو سو دویم چیز یس تو یسان چھو سو تی دیو تو ہے اللہ تعالیٰ سندی طرف نصرت تو کمی کال پت حاصل سبدن واجن فتح اے نبی اہل ایمان دیو امیج بشارت یا ایوہ الذین آمنوا کونوا انصار اللہ کما قال عيسى ابن مريم للحواريين من أنصاري إلى الله اے لوکو یمو ایمان چھو اونمت اللہ تعالیٰ سند مددگار بنیو یتھ پٲٹھۍ عیسیٰ ابن مریم علیہ السلامن پنن حوارین اوس خطاب کرت ونمت کس چھو خدایس کن بلاونس مز میون مددگار قال الحواریون نحن انصار اللہ فآمن الطائفة من بنی
تہ ہواریو اوس جواب دیتمت اس چھ اللہ تعالیٰ سند مددگار تمہ سات اون بنی اسرائیلک ایک در ایمان تہ بیک در کور انکار فَأَيَّدْنَا الَّذِينَ آمَنُوا عَلَىٰ عَدُوِّهِمْ فَأَصْبَحُوا ظَاهِرِينَ پت کور اسی ایمان انن والین تہندین دشمنن ہندس مقابلس مز تائید یعنی مدد تہ تمہ رود غالب سپدت مسیح علیہ السلام اس نامانن وال چھ یہود تہ تمن مانن ول چھ عیسائی تہ تہ مسلمان تہ خدائن کر گوڑ عیسائی یہودین پیٹھ غالب تہ پت سپد مسلمان تہ تمن پیٹھ غالب یتھے پیٹھ سپد مسیح علیہ السلام اس انکار کرن ول دوشوین نش مغلوب یہ معاملہ آو یتھ جائے امہ غرض بیان کرنے زی مسلمانن گژھ یہ یقین سپدن زی یتھ پیٹھ حضرت عیسیٰ علیہ السلامن ہند مانن ول تمن انکار کرن والین پیٹھ غالب چھ آمت تتھے پیٹھ ین ون محمد صلی اللہ علیہ وسلم مانن وال تمن انکار کرن والین پیٹھ غالب